салом алейкум бародарон ва хоҳарони азиз, хуш омадед ба канали ҳамнаво. Бо шумо ҳастам Али Акбар. имрӯз тасмим гирифтам ки ба яке аз хонаи бачагони ноҳияи Фархор рафта аз ҳол аҳволи онҳо хабардор шуда ва каме ҳам бошад кӯмаки худро расондам. ҳадаф аз нишон додани кӯмак худнишондиӣ ва ё миннат нест, балки барои нафароне ки дасташон ба ҳамин кӯмак мерасад, танҳо барои хотиррасонӣ аст. беҳтарин садақа он аст ки дасти рост диҳаду дасти чап надонад. ва фикр мекунам ки ҳамватанони азизи мо доимо дасташон дар хайр аст ва ин навор танҳо барои хотиррасон кардани ҳамон шахсоне ки дасташон мерасад дар ҳамин корҳои хайр. хостам ки як бор хотиррасон кунам, ҳар ки хандонад ятими хастаро боз ёбад ҷаннати дарбастаро. ва албатта ки ҳар як кӯдаконе ки дар он ҷо дарс мехонанд, дар он ҷо нестанд, эҳтиёҷ ба ҳар яки мо доранд ки мо рафта онҳоро хабар гирем. барои бисёр паҳн шудани ҳамин видео дар видео лайк мемонем, падилиса мекунем ва наздиконатонро гап занед дар ҳамин видео лайк монад. шояд шумо натавонед кӯмак карда ягон нафаре ки дасташон мерасанд рафта кӯмаки худро дар он ҷо гузоранд. الله أكبر. دویم یورا میشیم توزا میکنم رادیاتور رو میزنیم. خنک کم نیست کو؟ خنک نیست او دو تا میزنیم. دو تا اینایتش. جلسه هوا خیلی شام خونه داد. گلاب بسیاری بعد هوی میمونیم. نه تایری بسوی نه دیدن گلاب کو. ترزابی حسن کام. اوسراتون دوستان بادو بردافون از همه ما بر شمایان السلام. سلامت باشین. ای طرف شو میکنه. حافظ سینو میپرسن. اوشخونه. جب نمیشه. جب نمیشه کلاوی کمی جب جواب بدنم. فقط سرای چه استوستول چیکارسن. سلام علیکم. یا جایی؟ زندگی. نسوی روش کی سایه مناقی مردمی. نسوی 2019. روشی ده ها. تکلیف نورمال. نه بچه کن. یو رخچون میدوزن ها؟ زنده یعنی پیشون شو میتر. خودشون یوردم میدوزن. ایش چیه اپا؟ ای اپاس بسی. دستم فیده هم علی بود دبا دو وردن این آورد دستش رو چوبا چوبا نیست. نه آوردن شو لیرشتو شچی نکردیم. یرا هم این گوداکوی هم درون میکنن ها؟ جنشون میکنن خودشون کرد. سیمایلشون بودم گفتیم برای درستون تایید کنیم بعد بیم. یا برای سوال نوه این سوال نوی کردستان. رادیاتور زاگی گرمه که خیلی بهترین
Bazen bilmeyen anlarsın. Tamam başlayalım. خوش دوستان عزیز، این بود یک نوار دیگر با پایان رسید. ویدیو را پهن میکنیم تا اینکه دیگر رو ببینید. خودتون رو احتیاط کنید، خودتون رو نرز نگاه کنید و همیشه با یاد خداوند باشید. خداوند همیشه نگهبانی هر یکی ما شما باشد. کانال ما در سامانه یوتیوب هم نوا ابونه شو و از ویدیوهای نو با خبر باش.